السلام علیکم دوستو بھراوو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ ٻیا حال ہو، ٹھیک ٹھاک ہو؟ اڄ اساں جیڑھے تہاکوں مکان ݙکھیندے پئے ہیں، اے ہن تھوڑا ڈیزائننگ اچ بݨے ہوئے، تے اساں انہاں دا فرش پیندے ودے ہاسے، تے اساں آکھیا دوستاں بھراواں کوں ݙکھا ݙیوں۔ اڄاں انہاں دا کجھ پلستر بچدے، کجھ پلستر کرݨے تے کجھ تھئے کھڑن، اندر اندر فائنل تھئے کھڑن، تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ اتھوں کر ݙیہدے پئے ہوسو، اتھاؤں کرے ایویں شروع تھیندے پئن۔ ٹھیک ہے۔ اور تہاکوں اے برانڈے وچ پہہ تے ݙکھیندے پئے ہیں، اے ہے برانڈا۔ اے نال پوڑی تھی ڳئی۔ اچھا، ول اے ہے ہکو مین دروازہ، جیندے چوں اساں ٹپدے پئے ہیں۔ تے اڳوں ولا تہاکوں کمرے ݙکھیسوں۔ پہلا کمرہ وے، اے ہے وے۔ ایندا فرش اساں حالی کچا کیتی کھڑے ہیں، اندھارا اڳتے کچا کیتی کھڑے ہیں تے ایکوں کل پلستر کریسوں۔ اے اتلا حساب کتاب تہاکوں ݙکھا ݙیوں۔ مین دروازہ ایہو ہے۔ اتھوں کر ول اے گولائی ہے، سسٹم بݨیا ہویا ہے۔ اچھا، پہلا گیٹ تھی ڳیا اے، ݙوجھے مکان the gate تھی ڳیا ول اے۔ اے سسٹم بݨیا ہویا ہے، ݙیہدے پئے ہوسو۔ ایندا اے فرش پیندے پئے ہیں۔ اچھا، ٻیا مکان تھی ڳیا اے تریجھا۔ ایندا سسٹم ݙیکھسو۔ اساں کہ دوستاں بھراواں کوں ݙکھا ݙیوں۔ ایݙے سارے مزدور کم کریندے پئن۔ اے ہے کچن والی کوٹھی۔ اللہ بچایا، ٻیا سݨا۔ ٹھیک۔ طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ۔ مثالہ پچھیندا ٻیٹھیں؟ پچھیندے پئے۔ صحیح۔ اے جوان ساݙا کھڑے تھیا، فوجی صاحب۔ سلام دعا کر چھوڑو۔ اللہ پاک خوش رکھے، جیڑھے ݙیکھے نا۔ ہاں، بالکل، بالکل۔ ویسے تے اینڈ تک ویندا پئے۔ اچھا، ایݙے ہال لیٹرین تاں ہے نا، جاݨی۔ واش روم ہے، ہاں۔ پچھوں گیلری ہے۔ اے اٹیچ لیٹرین ہے وے وچ۔ ایندے اتے ہک ٻیا سسٹم ہے۔ اچھا، ݙوجھی اے گیلری ہے وے، ݙیہدے پئے ہوسو۔ ماشاءاللہ سوہݨا سسٹم بݨائے جوان۔ اساں کہ دوستاں بھراواں کوں ݙکھا ݙیوں۔ اے اڄاں ایندے اتے ہݨ مثالہ مریسوں، سیٹنگ کریسوں، فرش ول ایں ونڄ بݨسی، فائنل جلے تھیسی تیار، بالکل اوکے۔ ٹھیک ہے دوستو بھراوو، اساں کہ نواں کم سیٹنگ ݙکھا ݙیوں دوستاں بھراواں کوں۔ کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اڄ سئیں تہاکوں کم ݙکھیندے پئے ہیں، ماشاءاللہ کم جیڑھا سیٹنگ اساں کیتی ہے تے اساں آکھیا دوستاں بھراواں کوں ݙکھا ݙیوں۔ دوست بھرا آہدن نا جیڑھا کم ہووے تاں ساکوں ݙکھایا کر، جتھاں کتھاں کم تے ونڄے تاں او ݙکھایا کر۔ ٹھیک ہے، اے اساں اڄ کم کیتے تے تہاکوں ویڈیو ݙکھیندے پئے ہیں۔ ترائے مکان دے اساں ایریں دی سیٹنگ کیتی ہے، ݙیہدے پئے ہوسو۔ ایندے اتے ولا اساں پیسوں لنٹر۔ اے ساݙی ساری اوں جا تک فائنل ہے۔ ہݨ کیتی کھڑے حال چھٹی۔ باقی ساݙے اے ݙو ایرے بچے پن، ہک ایرا بچا پئے، ٻیا اے تے ٻیا او، ترائے ایرے بچے پن۔ اے برابر کر تے ولا اساں اتے لنٹر پیسوں۔ اے ساݙی ٹیم ودی ہے، مستری تے مزدور لیول شیول کٹھی کریندے پن۔ سامان ہݨ کٹھا کریندے پئے وے تاں؟ جی، جی۔ صحیح ہے، صحیح ہے۔ ٻیا ساݙا جوان اے ٻیٹھے تھیا۔ ہݨ کیتی چھٹی ٻیٹھے ہیں۔ ٹھیک ہے دوستو بھراوو، اڳلی ویڈیو چ ول انشاءاللہ کٹھے ہوسوں۔ السلام علیکم دوستو بھراوو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ݙیہدے پئے ہوسو ڈش والا سیٹ اپ چاتی ودے ہیں تے ڈش سیٹ کرݨ آئے ٻیٹھے ہاسے۔ ڈش ماشاءاللہ ہݨ سیٹنگ تھی ڳئی ہے، ہݨ سامان کٹھا کریندے پئے ہیں۔ اے نال لاتھے ہوسن ݙو ڈش، ݙیہدے پئے ہوسو۔ سیٹنگ اوکے تھی ڳئی ہے ماشاءاللہ۔ ہݨ تلے لاہندے پئے ہیں۔ کہیں دوست بھرا نے سیٹنگ کرواوݨی ہوئے تاں اپݨا ساݙا یوٹیوب چینل دے اتے نمبر ݙتا ہوئے، رابطہ نمبر، جو اپݨے وسیب والے ہن، او رابطہ رکھ سڳدن۔ ٹھیک ہے دوستو۔